يا علي مدد اڄ اسان درياهه تي بيٺا آهيون درياهه پر لاڙڪاڻي ۽ گمبٽ شريف جي وچ تي جيڪي پل آهي ان پل تي بيٺا آهيون توهان هي نظارو ڏسو هي نظارو ڏاڍو سهڻو آهي درياهه جو پر درياهه ۾ هاڻي پاڻي اڇو آهي اڇو پاڻي آهي ۽ ڇڙيو پاڻي ناهي جو هاڻي تري ۾ ٿو وهي ۽ اهو نظارو آهي سبحان الله جو آهي ۽ توهان ڏسندو ته وري هيئن هن طرف به درياهه هتي ڄڻ ڏکڻ منهن ٿو لڳي درياهه جو ڇو ته صبح جو پهر آهي ڏکڻ منهن آهي ڄڻ درياهه جو هتي طرفو به سمجهه ۾ نه ايندو آهي پر انشاء الله توهان ڏسندو توهان کي وڏو مزو ايندو جيئن اڳ ۾ به مان توهان کي هڪڙو بيت ٻڌايو ڀٽائي سائين جي باري ڀٽائي سائين فرمايو ته درياء ڀريو م پاء توکان به پڇندا سانوڻ سندا ڏينهڙا هميشه نه هوندا جر وٺندي جاء جڏهن ڏٺي اي تو اکين ۾.